بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم پیج نمبر 155 سے شروع کریں گے۔ تدریب الاول شروع کر دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تدریب الاول کون جملا تامة باستخدام ٹھیک ہے، مجموعة الكلمات الآتية۔ نیچے دیے گئے جملوں کو مکمل کیجیے۔ مکمل جملے بنائیں۔ مکمل جملے بنائیں۔ کلمات کے مجموعات کو استعمال کرتے ہیں۔ ہاں، نیچے دی گئی کلمات کی مجموعات کو استعمال کرتے ہوئے۔ ٹھیک ہے، حب هل هذا هل هذا حب ٹھیک ہے، يحبك يطلب من قولا شخصا منك يطلب شخصا نقودا يطلب شخص يحبك شخصا منك يطلب نقودا شخص یحبک یطلب منک نقود۔ شخص يحبك يطلب نقودا منك یطلب منک نقودا۔ منك نقودا۔ الرياضة في أخبار خاصة صفحة أخبار الرياضة في صفحة خاصة المتقاطعة في كلمات خاصة المتقاطعة الكلمات المتقاطعة في صفحة خاصة الجريدة تفيد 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 قراءة تفيد قراءة معرفة الجريدة تفيد تمہیں فائدہ دے گی في قراءة في الجريدة قراءۃ الجریدۃ في معرفة قراءۃ الجریدۃ تفید فی معرفت الاخبار العالمیۃ والمحلیۃ۔ قراءة الجريدة تفيد في معرفة الأخبار العالمية والمحلية والمحلیۃ۔ كيف تقرأ
جريدة عربية. أخبار الإدارات في صفحة خاصة. بيع مثل وشراء السيارات التجارية الإعلانات. مثل بيع وشراء السيارات التجارية الإعلانات. الإعلانات التجارية. الإعلانات التجارية مثل بيع وشراء السيارات. برامج برامج التلفزيون والإذاعة. نہیں آگے بھی ہے في خاصة صفحة والسينما. برامج السينما ہے وبرامج التلفزيون والإذاعة في صفحة خاصة. كمال يشرح كمال كيف يشرح له. غلط. نہیں كيف كمال كيف غلط. يقرأ. کمال کمال نے کھولا اس کے لیے کہ وہ کیسے پڑھے. کمال یشرح له کیف یقرأ جریدة عربیة بسہولة. ٹھیک ہے سر. ٹھیک ہے. تدریب الثانی اختر الإجابة الصحيحة. إجابة أجاب أجابة الصحيحة. أجابة صحيحة من بين الإجابات الموجودة أمام كل سؤال. موجودتي. موجودة أمام كل سؤال. كل سؤال. كل سؤال. منتخب کیجیے صحیح جوابات موجودہ جوابات کے درمیان میں سے ہر جملے کے آگے. ہر سوال کے آگے. ٹھیک ہے. شون يريد أن يقرأ جريدة عربية. قراءة الجريدة تساعد في تعلم اللغة العربية. تعلم لام کے اوپر دم ہے. تعلم تعلم اللغة العربية. الأخبار العالمية مثل بيع. نہیں
اجتماعیت الزواج والتہانی یہ تو اگلا ہے، تیسرے پہ، تیسرے کے اخبار آپشن دیکھیں۔ السینما اخبار العالمیت انٹرنیشنل کا خبریں کی مثال ہے، جیسے اخبار الدول الاخری دوسرے ممالک کی خبریں۔ ہم نے صرف پوسٹ نمبر والا کر لی۔ تیسرا پڑھنا تھا نا، الاخبار العالمیت مثل اخبار الدول دول الاخرى الاخری۔ الاخبار الاجتماعیت مثل الزواج والتہانی جریمة القتل جریمة القتل حادثة ٹھیک ہے، النشرة الجوية مثل أخبار الوزارات غلط، نشرات الوزارات غلط، النشرة الجوية مثل پھر تو سب یہی ہوگا درجة الحرارات ہاں ویسے درجات اکثر مسئلہ الحرارت۔ النشرة الجوية مثل موسم کے ہاں نشرات موسم کی خبریں، ٹمپریچر ہوتی ہیں، جیسے درجات الحرارتی، جیسا کہ درجہ حرارت کی خبر ہوتی ہے۔ جوية موسم تقرأ عن سينما آنی سینما، في صفحة السينما والمسرح والمسرح کیا تھا؟ تھیٹر، تھیٹر المسرح تقرأ عن الإعلانات التجارية في في صفحة التجارة والمال اوکے۔ اس میں ویسے میرے خیال میں تو صفحات اعلان تجاریہ بھی ہو سکتا ہے، فی صفحات الاعلانات التجاریہ، في ہے نا؟ صفحة الإعلانات التجارية حزوجون اليوم شخص يحبك لا نہیں شخص يحبك يطلب منك نقودا تھرڈ غلط ہے اخبار رئیس الدولة سافر رئيس الوزراء أمس اوکے، اخبار رئیس الدولہ سافر رئیس الوزراء غلط ہے، سافر رئيس الدولة أمس ہاں رئیس الدولتی امسی، ٹھیک ہے۔ رئيس الدولة من أخبار التجارة والمال من أخبار التجارة سعر الدولار يرتفع
اس میں دوسرا بھی لگ سکتا ہے، تجارت و مال کا جو اشتہار ہوتا ہے اس میں ویسے سیارت للبیع، یہ تو خیر اشتہار ہو گیا، اعلان تجاریہ ہو گیا. ٹھیک ہے، سیر الدولار یرتفیع، ٹھیک ہے چلو. تدریب الثالث اکمل جمل الآتیہ اکمل جمل الآتیہ. جمل الآتیہ بوضع الکلمۃ المناسبۃ بوضع بوضع الکلمۃ الکلمۃ المناسبۃ المناسبۃ. الكلمة المناسبة في الأماكن الخالية. حذر أوقات الصلاة الزواج شخص يحبك يطلب منك نقودا ما حذر اليوم يا كمال. آج کیا کہتے ہیں أخبار السينما والمسرح ومطاعم في صحبة خاصة. اقرأوا منها ما أخبرتك في صفحة خاصة. فهرس عناوين نہیں بارزة. نہیں نہیں نہیں، اوقات أوقات الصلاۃ الصلاة کہہ سکتی ہیں، جرائم القتل بھی کہہ سکتی ہیں، اوقات الصلاۃ کہتے ہیں فی الحال. أوقات الصلاة في صفحة خاصة. جون تساعد أن يقرأ جريدة عربية. جون یرید جون کے يريد ساتھ یرید. يريد أن يقرأ جريدة عربية. وأعياد الميلاد من الأخبار الاجتماعية. الوظائف غلط من أنباء العملات. غلط. جرائم القتل وأعياد الميلاد. تو کی نہیں بنتی اس کی، غلط. جرائم القتل تو اس میں نہیں آتا نا. نہیں سے وأعياد الميلاد من أخبار الاجتماعية. عناوين پھر سر عناوين بارزة. غلط. دیکھیں اعیاد الميلاد ہوتی ہے برتھ ڈیز، اخبار الاجتماعی ہوتی ہے معاشرتی خبریں، سوشل خبریں، تو اس میں شادی آتی ہے. دوسرے اس میں تو ہے نہیں وہ الزواج. ازواج خیر ٹھیک ہے. الزواج وأعياد الميلاد من أخبار الاجتماعية. الزواج. كيف كيف أقرأ جريدة عربية بسهولة. ٹھیک ہے. الجريدة في تعلم اللغة العربية. الجريدة في تعلم اللغة العربية. Arabic.
سر اس میں کیا ہوگا؟ تساعد الجریدة في تعلم اللغة العربية. تساعد تساعد یہ ہے. تساعد الجريدة في تعلم اللغة العربية. جرائم القتل والسرقات من الحوادث. أخبار المحمد أخبار محمد محمد في أنباء العملات. غلط. أخبار المهمة في عناوين بارزة. أخبار المهمة في عناوين بارزة من أخبار المال والتجارة. الوظائف من الإعلانات التجارية. اوکے. انباء العملات من اخبار مال والتجارة. ٹھیک ہے چلو. تدریب الرابع اکمل کما فی النموذج. مکمل کیجیے جس طرح مثال میں. اتمنى ان ازورک اليوم. اتمنى ان العب العب العبک بس یوم. اتمنى ان العب اتنا کافی ہے. ان العب یوم. اتمنى ان اشرب. اتمنى ان آكل. أن آکل. آكل. أتمنى أن أفحص. أتمنى أن أركب. أتمنى أن أخرج. أتمنى أن أفهم. أتمنى أن أشم. أتمنى أن أجلس. أتمنى أن نتمنى. أذهب. نتمنى أن نضحك. ٹھیک ہے. ہم تمنا کرتے ہیں کہ ہم نتمنى أن نكتب. نتمنى أن نرجع. تدريب الخامس أسند الجمل الآتية لمفردة والمثنى والمذكر والمثنى المؤنث وجميع المذكر وجميع المؤنث وجمع ہاں. المذكر وجمع المؤنث. أسند جمل الآتية مفردة. أسند بنائیے اسند کا مطلب ہوتا ہے جوڑے، سند کریں، جوڑے. جوڑے نیچے دیے گئے جملوں کو لمفردتی مفرد کے لیے اور تثنیہ کے لیے. مفرد اور تثنیہ تثنیہ مذکر اور مذکر تثنیہ اور مؤنث. تثنیہ مؤنث اور جمع مذکر اور جمع مؤنث. اخذ البائع ثمن الخضر. اخذت البائعة ثمن الخضر. اخذ بائعان ثمن الخضر. اخذت البائعتان. اخذت سر وہ اخذتا ہوگا نا. نہیں، یہ جملہ اسمیہ ہے، اس میں سنگل ورب لگے گی. اوکے.
جی سر أخذت البائعتان في جمل أو ثمن سمنل الخزر تو سر سب میں ہی ایسے ہی ہوگا نا بالکل سب کے سب سنگل فیل لگے گا. أخذ البائعون ثمن الخزر أخذت البائعات ثمن الخزر قرأ السائح إعلانات المطاعم قرأت السائحة إعلانات المطاعم قرأت الساحرة قرأت السائحة إعلانات المطاعم قرأت قرأ قرأ السائحان إعلانات المطاعم قرأت اعلانات السائحة المطاعم ہوتا ہے ممنوع من الصرف ہے. مطاعم فاعلة قرأت السائحتان إعلانات المطاعم قرأ البائعون إعلانات المطاعم ایسے جو ساہی کی جمع ہے وہ سیاح ہے مذکر کے لیے. قرأت قرأ السجاح اعلانات المطاعم ٹھیک ہے. قرأت السائحتان لصاحبها ساحیہات سائحات سائحات یس إعلانات المطاعم نادى السائق على شرطيشة نادت کیا مطلب ہے السائق جملے کا؟ پکارا ڈرائیور نے ٹھیک ہے. سائق ڈرائیور نے على شرطيشة بیچ پر شرطی پولیس والے کو کہتے ہیں. شرطی اور شاطی تیسرا شرطی پولیس ڈرائیور نے والے پولیس والے کو بلایا ٹھیک ہے. نادت السائقة على شرطيشة اعلی شرطی حرف على جر ہے. شرطيشي نادت السائقة نادى السائقان على شرطيشي نادت السائقتان على شرطيشي نادى سائقون على شرطيشي نادت السائقات السائقات على شرطه كتب المرسل عنوانه على السقف كتب كتبت المرسل عنوانه على الظرف كتب المرسل یہ دوسرا غلط ہے، دوبارہ پڑھے. مونس کا سے بنایا تھا كتبت المرسل
مرسلتو مرسلة كتبت آگے المرسلة عنوانه على عنوانہ الزر ہاں عورت ہے عنوانها كتبت المرسلة عنوانها على الظرف كتب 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 المرسل مرسلا مرسلان مرسلانی كتب المرسلان عنوانهما على الظرف كتبت مرسلتان عنوانهما على الظرف كتب مرسلون كتب المرسلون عنوانهم على الظرف عنوانہم ظرف ٹھیک ہے كتبت المرسلات عنوانهن على الظرف مرسلاتو دمہ ہے الف لام کی وجہ سے مرسلات دخلت طبيب حجرة الفحص دخلت الطبيبة حجرة الفحص دخلت طبيبان حجرة الفحص دخلت الطبيبات طبيبتان حجرة الفحص دخلت طبيبون حجرة الفحص دخلت طبيبات حجرة الفحص طبیب کی جمع آپ نے پڑھی تھی اتباء دروس لغت العربیہ میں پڑھی تھی دخلت دخل الطباء حجرة الفحص دخلت طبيبات حجرة الفحص الطفل يشرب اللبن الطفلة تشرب اللبن الطفلان يشربان لبنا الطفلة یشربان اللبن يشربان اللبن الطفلتان تشربان لبنا الطفل ویسے سر الطفل اور الطفلہ تو بھی سیم رہے گا لیکن یہ تو اسم یہ اسم ہے اس میں یہ چینج ہوگا ہے ٹھیک سر الطفلة الطفلتان پھر الطفلون اطفال طفل کی جمع ہے اطفال أطفال يشربون الاطفال الأطفال يشربون اللبن لبنہ لبن طفلات طفلات يشربن الطفلات دمہ ہے الف لام کی وجہ سے دمہ آتی ہے الطفلات يشربن اللبن یشربن اللبن اوکے يشربن اللبن السائق يقود السيارة بسرعة السائقة تقود السيارة بسرعة السائقان يقودان السيارة بسرعة السائقتان تقودان السيارة بسرعة پھر ہے السائقون
يقودون يقودون السيارة بسرعة. سیارتہ. سيارة بسرعة. السائقات يقودن السيارة بسرعة. کنس. کنس. يقودن السيارة. البائع يبيع الخضر بالميزان. البائعة تبيع الخضر بالميزان. البائعان يبيعان الخضر بالميزان. البائعتان تبيعتان خضر بالميزان. البائعتان. البائعون يبيعون الخضر بالميزان. البائعات يبيعن الخضر بالميزان. اس کا مطلب کیا ہے؟ بیچنے والا بیچتا ہے سبزی، نہیں، بیچنے والا بیچتا ہے خضر بالمیزانی، سبزی بالمیزانی، تول کر، ناپ کر. ٹھیک ہے، ترازو کے ذریعے بیچتا ہے، یعنی کہ اس کی ہیلپ سے بیچتا ہے، اس پہ تول کر بیچتا ہے، یہ مطلب ہے. البائع يزن البرتقال. البائية تزن البرتقال. البائعان يزنان. البائعان يزنان البرتقال. يزنان البرتقال. البائعتان تزنان البرتقال. اور البائعون يزنون البرتقال. البائعات يزن ٹھیک ہے. البرتقال. السائح يزور المتحف. السائحة تزور المتحف. السائحان یزورانی. يزوران یزورانی المتحف. المتحف. البائعتان تزوران المتحف. البائعون يزورون المتحف. البائعات السائحات. السائحات تزورن المتحف. یزورن المتحف. يزورن المتحف. یہ نیکسٹ ٹائم انشاءاللہ شروع کریں گے. کوشچن ہے تو پوچھ لیں. نہیں. ٹھیک.